ہیلو۔ ہاں، ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے کیندا نمبر ہے؟ جی؟ اے کیندا نمبر ہے؟ تساں کیندا ملائے؟ تساں اے نمبر ملایا ہوئے تے آکھیا ہوئے جو دا دوست آہدے میں کوئی صائمہ نال ڳالھ کرݨا، اور میں آکھیا ہم کیڑھی صائمہ؟ تے آکھیا میکوں پتہ کائنی، میرا دوست آہدے۔ ہاں، ملایا ہم میں۔ اچھا۔ ول تیرا دوست کتھاں ہے؟ کیوں، کیا کوئی مسئلہ ہے؟ کائے نا۔ اچھا۔ کوئی تو آکھیا نا، آکھیا میں تاں صائمہ نے چیزاں نا کھنڈا ݙتوں۔ اچھا۔ ول او چیزاں واپس بھیج ݙیو۔ اچھا، نا تساں ہے وے کون، ݙسو تاں سہی پہلے، میں پتہ تاں لڳے۔ میں صائمہ دی امی ہاں۔ امی ہو تساں؟ اچھا، نا تہاݙی کیا لڳدی ہے صائمہ؟ کون کیا لڳدی ہے؟ صائمہ۔ آکھیا تاں ہے جو صائمہ دی امی ہاں۔ ول صائمہ کیا لڳدی ہے؟ توں ہے تیرا دوست، تیکوں دوست دا پتہ کائنی کتھاں رہندے؟ نا میکوں اصل ڳالھ ݙسے نا، تو صائمہ تیݙی کیا لڳدی ہے؟ توں امی تھوڑی ہوندی، اوندی امی کائنی۔ میں اوندی امی ہاں۔ اے کوڑ مریندی پئی۔ اصل ڳالھ ݙسا میکوں، ولا میں ݙسینا۔ اچھا، کوئی کوڑ مریندا، ٻئے جے الگ کپڑا کر سڳدے؟ اچھا۔ نا صائمہ نال تاں کیا ہے بھئی، او اوندیاں چیزاں ہن تاں ولا کیا ہے، میں کیوں بھیجاں؟ تیرا دوست، تساں تاں خود فون کیتا ہوئے جو صائمہ نے چیزاں ہن، اساں کھنڈا ݙیسوں۔ اوکوں میں آکھیا ہم نا، او نہیں بھیجیندا۔ میں کہ میں تاں بھیج، میں انہیں تاں بھیجاں، کیا چیزاں ہن؟ میکوں کیا پتہ ہݨ کیا رکھی ودے ہو۔ نا، اے ایندی شادی تھی ڳئی ہے؟ ہاں، اوندی شادی تھی ڳئی ہے۔ کݙݨ تھئی؟ اوندی شادی تھئی ہے، 2 سال تھی تھیوݨ آلن۔ کوڑ، اے تھیں تہاݙا پکڑیا ڳیا، اوندی شادی تھئی کائنی۔ اگر ہووے شادی، شادی تھی ڳئی، اوندا ٻچہ وی پیدا تھیوݨ آلا ہے۔ توبہ، توبہ، اللہ معاف کرے، اتنے وݙے کوڑ۔ شادی تھئی کائنی اوندی۔ اگر تھی ڳئی ہووے تاں ول؟ میں کیویں مناں؟ اچھا، ول تیکوں تاں کائنی پتہ، او جیڑھا ہے ساݙا جیڑھا دوست، تاں او نال ڳالھ کروا۔ اچھا، چلو میں اوندے نال ڳالھ کرویساں۔ حالی ہے کائنا، او ڳیا ودے کہیں روٹی کھاوݨ۔ کتھاں ڳیا ودے؟ روٹی کھاوݨ ڳیا ودے۔ روٹی کھاوݨ نوکری تے کتھاں؟ کوئی نا، ہوٹل تے ڳیا ودے۔ توں وہیں خود؟ کائنا، میں کیوں آں؟ تیرا ناں کیا ہے؟ میرا ناں کاشف۔ اوندا ناں تاں آصف ہے نا۔ ہاں؟ اوندا ناں کیا ہے؟ اوندے ناں پتہ نہیں کیا ہے، تیکوں پتہ ہے نا اوندے ناں؟ آصف جتوئی۔ آصف جتوئی؟ اچھا۔ میں یار، تہاکوں غلط فہمی تھئی ہے، تساں کہیں ٻی صائمہ سمجھی ٻیٹھو، تہاکوں کہیں غلط فہمی تھئی ہے۔ کیا؟ میں کہیا تہاکوں کوئی غلط فہمی تھئی پئی ہے، تساں صائمہ جیندے ناں آہدے ٻیٹھو نا، او کوئی ٻی ہے۔ بھاویں جو، او آصف نال توں ڳالھ کروا نا۔ اچھا، میری ڳالھ سݨو۔ اچھا، صائمہ کیندی دھی ہے؟ اوندی ماں دا ناں کیا ہے؟ چلو، تساں آہدے پیو نا، میں اوندی ماں ڳالھ کریندی۔ چلو، اوندی ماں دا ناں تساں ݙسو، اچھا، میکوں پتہ چلے۔ اچھا، چلو، چھوڑو، ماں دا چھوڑو، اوندے پیو دا ناں کیا ہے؟ توں چا ݙسا۔ نہ، تہاکوں پتہ ہے، میں کیوں ݙساواں؟ میکوں پتہ ہی کائنی، میں کیویں ݙساواں؟ اوندا پیو تاں میرا گھر والا تھا۔ ہاں، تے تہاݙا گھر والا تے تہاکوں پتہ ہوسی نا۔ پہلے تساں ݙساؤ تاں میکوں پتہ چلے تے واقعی او ہے، نہیں تے ٻیا چکر چلے ٻیٹھے، کون ہے، کون نہیں۔ اچھا۔ میں تاں واقعی صائمہ دی امی ہاں نا۔ صائمہ دی امی ہلیندی کائنی جیویں توں ہلیندی پئی۔ صائمہ دی امی ہے نا۔ اچھا، چوکھی بھیݨیں ہن صائمہ، صائمہ ہوݨی چوکھیاں بھیݨیں؟ ہیں؟ صائمہ ہوݨی چوکھی بھیݨیں ہن، کتنا بھیݨیں ہن مطلب؟ پنج۔ ہاں؟ پنج بھیݨیں ہن۔ اے یکا کوڑ، پنج، ترائے بھیݨیں ہن۔ پنج بھیݨیں ہن، ݙو بھرا ہن۔ ہاں، چلو بھرا تاں صحیح ݙسے وے، تے بھیݨیں پنج کیویں؟ پنج ہن۔ کوئی نہیں پنج، ترائے بھیݨیں ہن، ہک چھوٹی ہے، اوں توں ولا ہک صائمہ ہے، ولا ٻئی ہک ہے۔ او پنج ہن، پنج بھیݨیں ہن، ݙو بھرا ہن۔ بھراویں دا ناں کیا ہے؟ وݙے دا ناں حماد ہے۔ ہاں۔ وݙے دا ناں حماد ہے، ݙوجھے دا ناں عمار ہے۔ کوڑ مریندی ٻیٹھی۔ یکا کوڑ ہے۔ اچھا، میں کوڑ مریندی ٻیٹھی اتنی؟ ہاں، ہݨ ایویں آپ کوں بݨائی پئی، میکوں کیا پتہ کون ہے توں، میں ایویں ݙس ݙیواں۔ ہاں۔ کتھاں ٻیٹھے، کتھاں ہو تساں؟ اساں اپݨے گھر میں ٻیٹھے ہیں، ٻئے کتھاں ٻیٹھے ہیں؟ ہاں، سئیں گھر تاں اساں ہی ہوں، گھروں اساں ہی ہوں، تے جاہ کیڑھی جاہ تے ٻیٹھا شہر تے؟ ݙیکھو، نال ٻال ودے نی، ٻالیں دی آواز آندی نی پئی؟ ٻالیں دی آواز آندی پئی ہے، تے گھر مطلب کیڑھی جاہ تے، کوئی اتا ٹکاݨا، کوئی پتہ تاں لڳے۔ ساݙی تاں ارائیں دی وستی ہے، وݙی ساری وستی ہے، پورا 200 بگھا ہے۔ اچھا، کیڑھی وستی ہے؟ ارائیں دی۔ گھر ٻیٹھا ارائیں دی وستی۔ ہاں، تاں حفیظی دا شہر نال لڳدے۔ اچھا، اچھا۔ اݙا حفیظی دا لڳدے۔ اچھا۔ تہاݙی جیڑھی وستی ہے تاں، ہاں، او آصف دی، او بہاول پور جتوئی ٻیٹھن، اتھے ساݙے ارائیں ٻیٹھن۔ اچھا۔ ہاں، ساݙے ڈھیر سارے جوڳے ٻیٹھن اتھے ارائیں، ساݙے اپݨے ذاتی رشتے دار ہن۔ او جتوئیں دے نال جس مدرسے نال وستیاں ہن، او دیڳے پکاوݨ والا چڑھویا ہے، او پکاوے نے شادیاں پنیاں، او وی جتوئیں دے نال ٻیٹھن۔ اچھا۔ پتہ نہیں جتوئی ہے کوئی ہے، او سارا کجھ نال ڈھیر سارا خاندان بہاول پور ٻہوں ہے۔ اچھا۔ صحیح، صحیح۔ نہ، ہݨ تساں آہدے پیو نا صائمہ دی شادی تھی ڳئی ہے۔ صائمہ دی شادی تھئی کائنی، تساں کیویں آہدے پیو صائمہ دی شادی تھی ڳئی ہے؟ ہاں، میں کوڑ مریندی کھڑی ہاں۔ صائمہ دا رشتہ پھپھو دے پاسے تھیا پیا، او شادی کر ڳیا نا۔ اچھا۔ صائمہ تاں میکوں آکھیا میری شادی کائنی تھئی حالی، ہݨ تھیسے شادی میری۔ صائمہ دی شادی تھی ڳئی ہے۔ یار میں کیویں مناں؟ میکوں او آکھیا میری شادی تھیسے، میں حالی پڑھائی کریندی پئی، پڑھائی مکمل تھیسے ولا شادی۔ پڑھائی اساں 11ویں دا داخلہ کروایا سی، اوندی پھپھو آ تے ٻیٹھی ہے کہ شادی کیوں کریندی ہیں، اساں شادی ہݨ میرا گھر والے دی بھیݨ ہے، شادی کر ݙتی ہے، اچھا۔ جان ݙتی ہے۔ ہاں، اے ملک آصف جتوئی میسج تے رابطہ رکھیا ہئی۔ اچھا۔ بس کیا ݙساں، اے تاں ساݙی بچی ٹھیک ٹھاک پڑھدی ہوئی ہے، مدرسے پڑھی، اُݙے پڑھی، 11ویں دا داخلہ کالج وچ کروایو سے۔ ولا ساݙا پڑھاوݨ دا ارادہ، اساں آکھیا 16 تک ویسوں۔ ولا ہک نوکری کرویسوں۔ میݙے نال آ تے شادی دی، اسی شادی، اسی اے ول ساݙا لڑائی پئی ہے، جھیڑا لڳے۔ اچھا۔ چیزاں ݙے آئی ہے تے بعد نکاح نامہ ݙے آئی ہے تے پیو دی نقل، ماء دی نقل، ہر چیز پچھے ݙے آئی ہے تاں۔ اچھا۔ صحیح ہے۔ اچھا۔ نہ، مطلب، آصف جتوئی نال انہاں چکر رہ ڳئے، صحیح ہے۔ ہاں، اے ٻئے نال۔ میں نہ، اساں آصف کوں ݙٹھے نہ، سارا ݙٹھا نہ واقعے سے۔ اچھا۔ ٻئی چھوہر پڑھدی ہے نا، عاصمہ، عاصمہ ہے، اوندا ملیر، پتہ نہیں کیا ہے، کزن کیا ہے، کوئی پتہ نہیں، سچ اڄ تک۔ اچھا۔ میسج کریندے رہی، او وی میں کوڑ مراں، میری اولاد دے ذمے ہے۔ اے میسج کریندے رہی، او وی۔ اے تاں دردی بندی ملیر دا پتر، او فیصلہ غیر غیر ہوندے، اپݨے اپݨے نوں سارا ذکر سݨایا تے ایویں سہمت تھی تے میسج کریندی ہے تے اوں سپنا ساݙا بݨا رکھیا، ساری وستی ساݙا گلہ کروایا۔ اچھا، نہ، نہ، اے آکھیا بھئی، مطلب، میݙی شادی ترٹ ڳئی، نکاح ترٹ ڳیا، اے ڳالھ کیتی آ۔ نکاح ترٹ ڳیا، کدھر ترٹ ڳیا؟ میں جݨوں کہ انہاں منگی پیا ہم، اتھاں انہاں رشتہ ترٹ ڳیا۔ او تاں منگݨی، او پھپھو دے پاسے منگݨی تھی پئی، شادی وی کر تے گھر ڳیا، بچہ وی پیدا تھیوݨ والا ہے، نویں کراچی، کراچی رہݨ۔ یار، میں کی مناں؟ مطلب، اوندی شادی، او جݙݨ میݙے نال ڳالھ کریندی ہے کہ میݙی شادی کائنی تھئی، صحیح ہے، میݙے کنوں پچھیا تیری شادی تھئی آلی ہے، میں آکھیا کائنی، میری کائنی تھئی آلی۔ او آصف نال ڳالھ کرنی ہے، جیڑھا تو میسج کرنی ہے آصف نال، تو آصف ہی بندہ دوست ہے، تیرے نال دوست نال تاں کہنا ڳالھ کریندی رہ ڳئی، تاں آصف نال کریندی رہ ڳئی اسے۔ اچھا، اچھا۔ پاسپورٹ تاں کائنی۔ میں اگر ساری ڳالھ کیتی نا، میں کہ میں اوندی امی آں صائمہ دی۔ تے صائمہ چیزاں ݙتے سی، تیݙے کنوں توں آ سکیں تے بھاویں آ سکیں۔ اچھا، اچھا، میری ڳالھ سݨ، ہیلو۔ ہاں۔ ہاں، توں صائمہ دی امی ہیں۔ اچھا، ایمان زہرا کون ہے؟ توں ایمان نال آکھ، آصف ہیں کہ آصف تے ٻئی ہیں یا؟ ایمن زہرا کون ہے، میکوں اے ݙس۔ ہیں؟ ایمن زہرا کون ہے؟ ایمن کیا ہے؟ میں آکھیا ایمن زہرا کون ہے؟ میں تاں چلو ایمان نال آکھاں، ایمان نال آکھاں، میں صائمہ دی امی، توں کون ہے؟ مگر ساݙے کنوں غلط ہک نمبر اتے کر کے ڳیا، کوئی ٻیا ہووے تاں ول۔ اچھا، اتنا ڳالھ ݙسی ٻیٹھا، میں ٻیا ہوساں۔ توں ݙسا تاں، آصف بھائی نہیں، یہ ہے کہ میں آکھیا تاں میں آصف دوست ہاں۔ آصف بھائی؟ آصف دا دوست ہاں۔ اچھا۔ میݙا تاں ایمن زہرا نال رابطہ ہا، ایمن زہرا نال۔ اوں میکوں ݙسایا ڄݨوں میݙا ناں صائمہ ہے، مطلب غلط ناں ݙسایا۔ اوندا ناں کیا ہے؟ ایمن؟ ہاں، ایمن زہرا میکوں ݙسایا ہس، اپݨا ناں صائمہ، مطلب اصل ناں کانا ݙسایا ہس، مطلب اپݨی پتہ نہیں ہے کہ بھڄائی دا ناں ݙسایا ہس ایویں۔ اے ہݨ تہاکوں پتہ ہے ایمن زہرا تاں کون ہے، تہاکوں پتہ ہوسی۔ میکوں پتہ کائنی، مدرسے کی پڑھدی ہوسے؟ مدرسے اچ نہیں پڑھدی، او اتھاں پڑھدی ہے، پتہ نہیں کتھاں پڑھدی ہے، میکوں کائنی پتہ۔ ایمن زہرا۔ اچھا، ایمن زہرا ہݨ کتھاں ٻیٹھن؟ ہݨ کتھاں ہن او؟ کیڑھے شہر ٻیٹھن؟ نہ اوندا پیو دا ناں، ماء دا ناں، چلو سب پتہ لڳ سڳدے کہ ساݙے رہے ہن، کوئی ٻئے ہن، کیویں ہن، اے ہمیں کیا پتہ، ساݙے وستی تاں کوئی کائنی۔ اچھا، نہ او تہاݙے رہے ہن، مطلب اوندے پیو دا ناں یاسین ہے۔ یاسین ہے؟ ہاں۔ ماء دا ناں؟ ماء دا ناں میکوں نہیں آندا۔ با اوندی چھوٹی بھیݨ ہے، اوندے نال لائبہ ہے۔ ارے، ایندا کائنی سارا یاسین دی، یاسین دی۔ ہاں، اچھا۔ ہک تاں ڈھولݨی دا پڑھدی ہے، او ساݙے رہندے نال وستی ہے۔ کون پڑھدی ہے؟ ڈھولݨی، ڈھولݨ۔ اچھا۔ ہاں، اوندا ناں، او چھوہر دا ناں اقرا ہے۔ اقرا نا، او ایمن زہرا، ایمن زہرا۔ اقرا یاسین ہے، اوندا پیو دا ناں یاسین ہے، اقرا یاسین ہے۔ اقرا یاسین، اچھا۔ اچھا۔ چلو، کو آکھ تے بھائی بس۔ نہ، تے میکوں ݙساؤ تے سہی، ایمن زہرا دی شادی تھئی ہے کائنا؟ تھئی ہوئی ہے۔ کوڑ مرے ٻیٹھو، کتھاں تھئی ہے؟ صحیح سچ۔ او پڑھدی پئی ہے، او میرے نال اوہا ڳالھ کریندی، میرے نال صائمہ کائنا ڳالھ کریندی۔ کون ڳالھ کریندی؟ ایمن زہرا۔ ول کئی ٻئی ہوسے جخار مرنے سے، کیا پتہ اے صائمہ ٻئی ہے، کون ہے؟ اے آصف نال میسج کریندی ہے، او نا اساں ݙٹھے نہ ہوں۔ اساں ݙٹھے۔ آصف ارائیں، او کتھوں دا ہے؟ ارائیں کائنی، آصف جتوئی۔ اچھا، آصف جتوئی۔ صحیح، صحیح ہے۔ اماں کون ہے؟ اماں۔ توں وہیں دکان تے ڳیا ہے۔ چلو، میں ایکوں پچھساں، آصف کنوں کیا ڳالھ ہے۔ او، اوندی شادی واقعی تھی ڳئی ہے، میں کوڑ پتہ نہیں مرے نہیں، کوڑ مرن لڳ ہے۔ اچھا، نہ، اوندی شادی ہݨ تھئی ہے یا ڈھیر عرصہ پہلے تھئی ہے؟ اوندی شادی تھئی ہے، ݙوجھا سال ہے۔ کیندی؟ صائمہ دی۔ او پاگل گندی ہے، صائمہ نا، ایمن زہرا۔ میکوں کائنی پتہ ایمن زہرا کون ہے۔ وت صائمہ دا پتہ ہے، ایمن زہرا دا پتہ کائنی۔ تو ݙس نا، ݙس نا توں۔ ساݙے رہے وچ ساکوں کوئی ہووے تاں رشتہ دار وچ وی وستی وچ پتہ ہووے۔ اچھا، تہاݙے رشتہ دار کراچی ہن؟ ہاں۔ چوکھے ہن؟ کئی ہک دا ݙساؤ نا۔ ہائے ماں، کون آئی؟ توں جیڑھا آکھی یاسین ہے، تاں یاسین ہے، او میری مسات ہے، سوتر ہے، ہوندا پتر ہے۔ میری بھݨیجی دے گھر والا ہے، جماعت نال رہندے۔ ہاں، ہاں، ٹھیک۔ او اللہ والا ہے، او رات ݙینہہ جماعت نال رہندے، ہݨ 7 مہینے واسطے ڳیا ہئی۔ پنج پابندی، نماز، قرآن، او آکھوں دی بیٹی جوان ہے، رشتہ اپݨے مردا ہے۔ او سوچ لاندا رہنے، کس دے متان کوئی نہ آئے، آکھ دو گھر کھاویں دا نہ، اوزار دے چنڳے بڑھن۔ او خدا اپݨا رشتہ اتھے مسیت وچ ٻہہ تے جیویں جماعت ہئی، پٹھان نال رشتہ دی رشتہ۔ پٹھان امیر ہن، بنگلے ہے، آکھو نا بنگلہ ہے۔ ہک کوٹھی کرائے تے ݙتی کھڑا، او دھی وی اتھی ݙتس، او جماعت دا بندہ سدھا سادہ ہے۔ ایرے پھرے والا کنے یاسین ہے، اوندا ناں، دھی دے ناں ہے حفصہ۔ دھی دے ناں کیا ہے؟ حفصہ۔ اچھا۔ او حفصہ تاں ہے، اوندی شادی کر ݙتس، نکاح پوا تے ٹور ݙتس۔ ٻئے بندے آئے نا جماعت والا جو ہے، او ݙو کمرے سامان۔ ٻیاں، اچھا، ٻیاں چوکیاں دھیریں ہن اوندیاں؟ انہاں ٻئی ہک ہے۔ ٻئی ہک ہے، ݙو ہن؟ ہک ہے، ٻئی ہک دھی ہے تے ݙو، ترے پتر ہن سبھے۔ ترے پتر ہن؟ ݙو دھیریں، ترے پتر ہن۔ ترے دھیریں، ݙو پتر؟ ݙو دھیریں تے ترے پتر۔ اچھا۔ او کراچی رہندن۔ اچھا۔ یاسین ہے جیڑھا، او وی کراچی رہندے، او میری نناݨ دے گھر والا ہے، اوندے آیا ݙو ترے دھیریں ہن، ہک دا ناں وݙی ناں عائشہ ہے، ݙوجھی دا ناں سمیہ ہے، تریجھی دا ناں لیبہ ہے۔ ہاں، ٹھیک۔ ٹھیک، ٹھیک۔ میکوں ناں بھلیا پیا ہے، میں ذرا نا سمیہ، ہاں، میں سمیہ کوں ڄاݨدا۔ سمیہ دی شادی تھی ڳئی ہے؟ او ہالی پڑھدی پئی رہی ہے، رہے نوئی کراچی۔ ہاں، آدھے کھڑا رب والے سب کسے۔ اچھا، یعنی کہ جیڑھی سمیہ ہے، او اسیمہ دی بھابھی ہے، ایویں؟ بھابھی کائنی، نناݨ ہے۔ نناݨ، ہاں، نناݨ، صحیح، صحیح۔ او اسیمہ دے بھرا بھائی چھوٹے چھوٹے نا۔ اچھا، جیڑھی او اسیمہ ہے، او تیری ایویں آکھ نکی ہے، ایویں؟ صحیح، صحیح۔ تے اوندا اسیمہ دی شادی تھی ڳئی، اوندے کنے جیڑھیاں چیزاں ہن واپس کر بھیج ݙیو، تیری مہربانی۔ اچھا، سمیہ ہݨ کتھاں ہے؟ سمیہ پڑھدی پئی ہے؟ ہاں، پڑھدی پئی ہے۔ اچھا۔ اوندی شادی کائنی تھئی ہالی؟ ہاں۔ اچھا۔ تے آصف دی شادی تھی ڳئی ہے؟ آصف دی شادی کو پتہ نہیں، میکوں آکھیا شادی کرݨا ودا، پتہ نہیں کتھے ہے۔ پتہ نہیں، ہک تاں دوست کوں پتہ نہیں، پہلے تاں شناخت کوں پتہ نہیں پیا۔ ہاں، دوست جو ہے اتنا گہرا کائنی نا۔ شناخت جیڑھی او لودھراں دے نال وہیں گھر ہے۔ اچھا۔ او پڑھدی ہے۔ نہ، آصف جتوئی جیڑھا ہے، ݙیں علی پور عورتیں ٻیٹھے یا کتھاں ٻیٹھے؟ ہاں، علی پور عورتیں ٻیٹھے۔ بہاول پور ہے گھر ہے، علی پور ہے نے۔ اچھا، اچھا۔ کجھ میݙے کنے دوست ہے۔ میں ݙیکھے ہیں گھر۔ سݨیا ہویا ہے۔ توں رہ ڳئی؟ میں ݙیکھے ہیں، میݙے کوں پچھدے کے ٻیٹھے ہیں۔ اچھا، اچھا۔ چلو صحیح ہے، کو آکھ ݙے۔ چلو میں آکھ ݙیساں، چاہے سمیہ کے موبائل چلئی پئے ہن۔ ساکوں کوئی پتہ کائنا، سمیہ the number ہے ساݙے کول۔ اچھا، تہاݙا جیڑھا ہے کیا انہاں نال؟ ہاں، ساݙی آپت وچ نناݨ بھی کائنی سی۔ اچھا، اوندی جیڑھی سمیہ دی ماں ہے، او تہاݙی اوندی کائنی بݨدی ایویں؟ میری نناݨ ہے۔ او نناݨ ہے۔ ہاں۔ آپت وچ بھیݨ بھرا نہیں کوئی۔ اچھا۔ اچھا۔ چلو صحیح ہے۔ اچھا، سمیہ موبائل شوبائل کائنی چلیندی ہݨ؟ چلیندی تاں ہے، ہݨ ساݙے کول نمبر تاں کائنی، تاں میں دقت کو اپݨا گھوٹ گھن تے ݙے ڳئے۔ موبائل ہی وݙا ہے۔ اچھا، موبائل تاں ہاس، میکوں بلاک کر ڳئے، میݙے نال ڳالھ کریندی ہے۔ میکوں آکھیا۔ تیرے نال آکھیا نے جو ہوں فون کیتے تے آکھیس تے میں ماں ہے تاں شک کرݨ پئے ڳئی جو سائمن نے کوئی میسج فون ہے، کیا کیتا کیا نہیں کیتا۔ ولا ہݨ ماں تے کھڑکے ݙتوسی، او وی نہ آکھیس، گھر the number ہی نہ فون کرا ہے، او سمیہ the number تھا۔ نہ، نہ، او شیطان ڳیا سمیہ کیتا، آکھیا، جݨوں سائمہ دیاں کئی چیزاں ہن، حالانکہ او تاں جتوئی کنے ہن، لیکن او میرے نال بݨایا جو ایہو رکھی کھڑے۔ او سمیہ میرے نال ڳالھ کریندی ہے، سائمہ نال کریندی ہے، سائمہ دا او جتوئی نال ڳالھ کریندی ہے۔ کریندی آپ ڳالھ ہے تے نہ، سائمہ دا بڑا ایسے ہے، باقی میسج ہے۔ ہاں، سمیہ تاں میرے نال ڳالھ کریندی ہے۔ تے بھلا او مطلب میں جو میں فون کیتے، میں کہ اپݨے ناں جو ݙسی کھڑی سائمہ، ہاں سمیہ۔ میں کہ میکوں سائمہ نال ڳالھ کرݨی ہے، کہ ہاں میں ہاں سائمہ جݨوں۔ تے بھلا آکھیس اچھا، میں کہ توں تاں کوئی نہیں، میں اوندی آواز ٻئی طرح میں آ کہ کہنا میں ہاں کیا ہے ݙس۔ میں کہ میکوں ہوندے نال ڳالھ کروا، بھلا او کہنا کیتا اس ڳالھ۔ بھلا او پھسا ہی کو رکھیا نے بھئی، ایہا ڳالھ کریندی ہے۔ چلو صحیح ہے، کول ݙسائے۔ اچھا، سمیہ the number ہوئے تاں میکوں ݙسے۔